السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے رپورٹ کر رہے ہیں نور شاہ نور۔ نوبت لسٹ میں ناموں کو نکالنے اور دوبارہ شامل نہ کرنے پر زامران کے بارڈر سے وابستہ گاڑی مالکان نے چیئرمین رحمت اللہ کی سربراہی میں تربت پریس کلب کے سامنے مظاہرہ کیا اور ڈپٹی کمشنر کیچ سے مطالبہ کیا کہ ان کے ناموں کو دوبارہ نوبت لسٹ میں شامل کیا جائے۔ اگر نکالے گئے ناموں کو دوبارہ نوبت لسٹ میں شامل کرنے میں تاخیری حربہ استعمال کیا گیا تو سخت احتجاج کرنے پر مجبور ہوں گے اور سی پیک روڈ کو بھی بلاک کرنے میں دریغ نہیں کریں گے۔ اس موقع پر زامران کے معتبر شخصیت چیئرمین رحمت اللہ اور عبدالستار ولی نے مظاہرے سے خطاب کرتے ہوئے کہا۔ مرچی مئے پریس کلب دیما مئے عمائدین واجکار مارا گون انت، زامران ءِ یو سی ہم منی چیئرمین ہم مارا گون انت۔ و مئے ہرچی کہ بارڈر ءَ چہ تعلق داریں کمیٹیانی ممبراں مارا گون انت۔ ایشی ءَ چہ باوجود یک ماہے بیت کہ مئے زامران ءِ لسٹانی سرا چھیڑچھاڑ کنگ بوتہ۔ اے بابت ءَ ما میسکریں راہ بستہ، ڈی سی گیٹ دپا دھرنا بھی داتہ۔ ڈی سی صاحب ءَ انتظامیہ ءِ طرف ءَ چہ ہر ٹیم ءَ مارا غیر تسلی دیگ بوتہ و ہر ٹیم ءَ شتگیں مئے جینوئن مسئلہ بوتگاں، گوشتے شمئے مسئلہ ءَ ما فوری حل کناں، ہچ مسئلہ ہی نہیں۔ و مرچی ما نوں شتگیں کمشنر صاحب ءَ گا، کمشنر ءَ ما گوشتہ گوں دو ٹوک لفظ ءَ، اگاں مئے جینوئن مسئلہ ءَ، مئے گاڑی ایف سی ءَ نوانو ءَ رجسٹر کرتگاں، مئے گاڑیانی توکا اگاں بوکس نام است، ایشی ءِ ذمہ دار مئے علاقہ ءِ نمائندہ ترا ریٹن لکھن دیاں، مئے علاقہ ءِ چیئرمین بھی ترا لکھن دیاں، بلیدہ زامران ءِ کمیٹی ءِ بھی مردم ترا لکھن دیاں۔ ایشی ءَ چہ باوجود انتظامیہ یک افراتفری کنگا ایں، مئے بالکل نام بلیک لسٹ کرتگ انت۔ اوشی ءَ چہ باوجود ما انتظامیہ را نوں گوں ملگ نہ لوٹیں۔ 5 تاریخ ءَ مئے آؤکیں لسٹ آیگا ایں۔ اگاں مئے لسٹ ءِ توکا مئے مسئلہ کمشنر صاحب ءَ نہ زو، 5 تاریخ ءِ لسٹ ءَ چہ بعد مئے حکمت عملی ہمشیں، ما سی پیک بست یا بارڈر بست، آئی ءِ ذمہ دار گڑا انتظامیہ ایں۔ انتظامیہ کئی سرپرستی ءَ الیکشن کمپین مئے ٹوکنانی پشت ءَ چلائینگا ایں یا کئی ءَ وت کرپشن کنگا ایں، آئی ءِ ذمہ دار ما انتظامیہ را ٹہرانیں کہ انوں موجودہ دور ءَ نظام درا انتظامیہ را گون ایں۔ پرچا کہ اے مردم چہ زامران ءَ سیرکزہ ءَ اسپیتیں گر ءَ دشتک ءَ تعلق دارن، زامران ہما پسماندہ علاقہ ایں، اود یک آرتی ءِ زورگ ءِ واسطہ تو بلیدہ ءَ کائے، ترا 30، 40 ہزار روپے ہرچہ بیت۔ مردم وتی نوبت ءِ نامانی انتظار آیاں و اتکگاں، سے چار رندا آئین نام کشتگاں۔ ڈی سی ءَ گوشتگ کہ ما ہر نامے کشاں، ما آئی نام ءِ پشتا نوٹیفکیشن جاری کناں و نوٹیفکیشن بھی جاری نہ کرتا، اے غلط بیانی کرتا۔ و اگاں مئے مسئلہ سنجیدگی ءَ زورگ نہ بوت، ما سی پیک ءَ را بست یا بارڈر ءَ را بست، آئی ذمہ دار گڑا انتظامیہ ایں۔ پرچا کہ مارا بار بار غیر تسلی دیگ بوگا ایں، ما ہر ٹیم آئی ملاقات ءَ رہوں، گوشی شمئے جینوئن مسئلہ، ما شمئے مسئلہ حل کناں۔ چہ آئی ءَ چہ باوجود مئے مسئلہ مزید بگاڑینگا ایں۔ ہنوں مئے یو سی آنی بالکل بازارانی نام آئی بلیک لسٹ کرتگاں۔ اگاں آ یک نامے بوکسیں نامے، آئی نوٹیفکیشن ءَ جاری کن، بارڈر کمیٹی ہستیں، علاقہ چیئرمین ہستاں، غریبیں مردمانی مسئلہ چیا چھیڑچھاڑ کنگا ایں۔ او ہنوں ما ہمے وجہ پریس کلب دیما اتکگیں۔ ما شمئے صحافی حضراتانی بھی منتوار ایں کہ شما مارا کوریج دیگا اے۔ او علاقہ عمائدینانی بھی منتوار ایں کہ مارا ساتھ داتا۔ باقی مئے موقف ہمشاں، پرچہ کہ مئے جینوئن مسئلہ ایں۔ اگاں اے مسئلہ آنی توکا ما گوں ڈی سی ءَ پروسیس ءَ تیار نہ ایں، باقی ہر کہ مئے کرا کہ مئے گپاں گوشداری، مئے مسئلہ حل کن، ما یک پرامنیں احتجاجے کنیں۔ مئے لاپے مسئلہ ایں، سیاست ءِ مسئلہ نہ ایں۔ اچھا، کمیٹی والا بھی اے بابت بھی لکھن دیاں، لکھن دیاں، ما چیئرمین لکھن دیاں۔ اگر یک بوگس گاڑی در ات، ما ذمہ دار، بحیث چیئرمین من ذمہ دار۔ او مثال ضلع چیئرمین اگر لوٹی، ضلع چیئرمین بھی لکھی داں اے چیزا۔ اے ایف سی ءَ ویریفائی کرتا ہے، اے لیویز ءَ ویریفائی کنوک شی توکا یک نامے نہیں۔ اگر یک نامے بو، ما ذمہ دار ایں، لیویز ءِ یک نامے بو، ما ذمہ دار، ما بحیث چیئرمین ذمہ دار۔ جی، ما کرتگیں بالکل ہچ نیستیں۔ اے ہما ایف سی ءِ، ہما نوانو ویریفائی بوتا، ہما نام جی۔ دگہ ہچ یک نامے نیست۔ اگر یک نامے بالفرض پیش داری ڈی سی، ما ذمہ دار ایں، بالکل گڑا آ حق بجان بی۔ لیکن بلے غلط بیانی کنگ ءَ مارا ہر روئی گپا جنت کہ ما بھئی شمے مسئلہ حل کن، مارا ڈاٹ دیگا ہر رو مارا، تو مئے مسئلہ حل بھی نہ کن۔ چنت نوبتیں کہ نام کشتے؟ تقریباً چار نوبت انو کہ مئے نام در کنگ بوتگاں اور نوں و چٹ بلیک لسٹ کرتگاں مئے نام۔ ایشانی جاگہ دگہ نام ہو؟ بلا وجہ بلیک لسٹ کرتگاں۔ جی ہو۔ نوٹیفکیشن بھی جاری نہ کرتگاں۔ اگر یک مردمے بوگزیں نامی ہستیں، ہر نوٹیفکیشن جاری کن، بھئی ما تصدیق کن۔